جیلے اساں چھوٹے ہونے ہیں تے کتنی ضرورت ماں پیو دی ہوندی ہے ساکوں، ہیں؟ ݙکھ ہے، سکھ ہے، بیماری ہے، کپڑا، جُتی، سارا کجھ ماں پیو دے ذمے ہوندا ہے، سارا کجھ ماں باپ کرینے۔ ہک ݙینہہ ماں نہ دھواوے، علاقے والے کہندے، ماں ہئی کوجھی، پتر کوں سگھڑ ای نسی بݨایا ہے۔ اتنا ساݙے تے ماں پیو دا احسان ہونے، بچپن وچ کتنی ضرورت ہوندی ہے ساکوں ماں پیو دی۔ تو دوستو، جے ویلے ٻڈھاپے دے اندر اوہے ماں پیو پچھدے نا، تے ول ہوں ویلے ساݙی ضرورت انہاں کوں ہوندی ہے۔ ہوں ویلے تاں مرے ذری پیو کوں کھانسی آ ونڄے تاں توں آہدے، ابا ہݨ توں کھنگدا ہے، ساݙی نندر خراب تھیندی ہے، میݙی ذال دی نندر خراب تھیندی ہے، مرے اٹھ۔ ہائے ہائے، مردا نہیں میں، مرے پیو کوں ڳالھ کریندا ہویا، ابو نہ کھنگا کر آہدے۔ آہدے، ابو ہݨ تاں پیسے ݙتے نا، مرے کݙاں پیو تاں نہیں تیکوں آکھا ہئی ہے۔ مرے اتنی تعلیم تیکوں ݙیوائے، تیکوں ڈاکٹر بݨائے، تیکوں انجینئر بݨائے، تیکوں اتنا کجھ ݙتے۔ مرے یار، میرا دماغ اتنا گھم ویندا نا، ایہو سمی اولاد کوں واقعی سݨ تے پڑھ تے، اللہ دی قسم ہے یارو، یاد رکھو، جیویں بچپن دے اندر ساکوں ماں پیو دی ضرورت ہوندی ہے، ٻڈھاپے دے اندر اتنی ہی ضرورت ساݙی اس ماں پیو کوں ہوندی ہے۔